قاضی صاحب، بس سرفراز محمد گپ ءَ آں۔ ہرچ پیمیں، ہرچ وڑیں زاہے دئیگ لوٹ ئے، بدے۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما گپ کنیں سرفراز محمد ءِ وائس و ہدایت الرحمان و مبارک قاضی ءِ باروا۔ سرفراز محمد ءِ وائس ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا اش کنائیناں۔ انچو کہ شما سرپد ئے کہ ہدایت الرحمان لہتیں وھد بیت کہ بلوچستان ءِ حق دو نعرہ ءِ گوما در اتکگ و ہمے لوٹ کنگا انت کہ بلوچستان ءَ را حق و گوادر ءِ عوام ءَ را آپ و بجلی و آدگہ آسراتی دیگ بہ بنتیں۔ بلے مبارک قاضی ءَ ہدایت الرحمان ءَ لہتیں نہ وشیں ہبر گوشتگ۔ اے بابت ءَ سرفراز محمد ءَ یک وائسے شنگ کتگ، گوشتگ کہ مبارک قاضی تو من ءَ ٹکہ ءِ مردم گوشتگ، من ءَ ہرچی گوش ئے من ءَ بگوش، ترا اجازت ایں۔ بلے ہدایت الرحمان ءَ مہ گوش۔ اے رندی تو ہدایت الرحمان ءَ گوشتگ، اگاں تو دیما ہدایت الرحمان ءَ گوش، گڑا من نزاناں کہ تئی مات کے انت یا منی مات کے انت۔ آئی ءَ دگہ چی گوشتگ، بیا اش کنیں۔ سلامت بات ئے، اللہ سلامت بکن۔ قاضی صاحب، اے چونکہ گروپ تئیگیں، بگندے تو ادا چہ لیفٹ ئے یا گون ئے، من نزاناں چون ئے، بلے منا ہدایت الرحمان دوست بی، پرچہ دوست بی نزاناں چے وڑا، بلے تو بھی منا دوست بئے۔ چیا دوست بئے نزاناں چے وڑا، بلے تو پہ شاعری من دوست بئے۔ ہدایت الرحمان پہ منا، منی واسطہ یک نوکیں جوانیں لیڈرے۔ تو قاضی صاحب، بس سرفراز محمد گپ ءَ آں۔ ہرچ پیمیں، ہرچ وڑیں زاہے دئیگ لوٹ ئے، بدے۔ دو ٹکا، چار ٹکا، اشاں چہ گوز نی۔ ہشتانہ چہ گوز، روپیہ چہ گوز، 5 روپیہ یا 10 روپیہ تک مارا برسین۔ یکوئی ما استیں 2 ٹکا، 4 ٹکا، 5 ٹکا تک ما دیم نہ روگئیں۔ وہ اے تئی زاہاں۔ ما سرفراز محمد گپ ءَ آں۔ محمد ڈیزل۔ ہما محمد ڈیزل کہ تو ہر وہدا وتی گپانی تہا گوشے کہ منا محمد ڈیزل ءَ شراب وارینگ سوج داتا۔ ہمائی چکاں ما، کستریں چکاں سرفراز محمد آں۔ ٹھیک ہے، من مسئلہ نہیں۔ من تی درائیں شعر یاد ہیں۔ اگر درائیں شعر یاد نہ تو نیم شعر ضرور یاد ہے۔ اگر نیم شعر یاد نہیں تو نیم چارک شعر ضرور یاد ہے۔ نی قصہ اش کہ ما اے حال دیگ لوٹگے ہاں کہ اے مردم کہ گپ کنگے ہاں یا اے مردم کہ پہ راج واسطہ یا زبان واسطہ کہ ہما وتی طاقت ءَ پیش دارگ ءَ آں گوں ہدایت الرحمان، مولانا ہدایت الرحمان ءِ واسطہ کہ آ مرچی تربت تک سریں، کیچ اودا تک سریں، تو آئی ءَ بھی نہ منئے، تو کسا نہ منگے، تو کسا نہ منگے، تو کیا منئے؟ منا اے بگوش، ہمائی کہ منئے، ہمائی زاہ مدے، منا زاہ بدے۔ بلے ہمائی کہ منئے، ہمائی زاہ مدے، آ کئیں کہ آ گوشگیں کہ نود بنداں پدا دیدگانی تا ارس شنزان بنت، لال مرواردیں۔ لال مرواردیں۔ درد ایرجیگ بنت، درد ایرجیگ بنت۔ نود بنداں پدا دیدگانی تا ارس شنزان باں لال مرواردیں۔ چست باں گرمیں پاہار لاڑیں دلے، آس لگیت گوشے بند بنداں منی۔ من چو ریٹا و ابدال و دیوانہاں، چار نیماں رواں دشت ویرانگاں۔ جند سایگاں بیزاریں چہ منا، من چو امروز ہرچ رنگ بے ترانگاں۔ تو نیائے بلے انتظارا تئی، زیادہ ایں گریوگاں چم کوراں منی۔ تو نیائے بلے، تو نیائے بلے، تئی ہیالاں اے ہدایت الرحمان ہم نہیں، من ہم نیاں، تو ہم نہیں، تئی شاعری ہم نہیں، یا منی ذات ہم نہیں، یا ہدایت الرحمان ذات ہم نہیں، یا تئی ہم ذات نہیں۔ گڑا ما کجا چہ کائیں؟ کجام دروازگ پچیں؟ چچو دروازگاں اے کہ ما اودا بیائیں، سر بہ بیں، بلوچاں سر بہ کنیں، وتی راج ءَ سر بہ کنیں، وتی زبان ءَ سر بہ کنیں، وتی زندمان ءَ سر بہ کنیں۔ تو بیا کمو گپ بہ کن، یا پیما ہبر دئے، زاہ دئے، زاہ پدا ترا وتا لگاں۔ نی بیا گپ کن قاضی صاحب، کم سے کم انچو بکن۔ ہمو من نہ گوشاں، بلے انچو بکش۔ بس آخری گپ منی ہمیش کہ ہدایت الرحمان ءَ را مگوش۔ آئی بد مگوش۔ او، آئی بد مگوش۔ اللہ ترا عزت بداں، ترا سلامت بکاں۔ تو کہ گوشتہ ہر وقت وتی شاعری تہا اے گوشتہ کہ جان ءِ ہون وتی وارتہ شاعری نہ کتہ نا۔ گڑا انچو بکاں، انگہ بھی جان ءِ ہون ءَ ور، شاعری مکاں۔ اگہ شاعری کنے، جان ءِ ہون ءَ ورے، ہرچی کنے۔ قاضی صاحب، ہدایت الرحمان ءَ مگوش۔ تو کہ ہدایت الرحمان ءَ گوشے، گڑا ایشی بدشی کہ تو ما وت رو ذلیلیں گڑا تئی حسابا۔ اگاں تو ہدایت الرحمان ءَ دیمترا ہبر دات، بد دات، گڑا قاضی صاحب، من نہ وتی ماتا چاراں نہ تئی۔ سلامت۔